بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 3 تاریخ ہے محرم الحرام دی، 19 تاریخ ہے اڄ جون دی تے 5 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنوں پہلے تاں جمعے دی مبارکباد ہووے، اوندے بعد اڄ دی ویڈیو دے وچ ہک لیہ کروڑ لعل عیسیٰ نے پچھلے ݙینہہ ہک حادثہ تھیا ہا کہ ہک پیو کوں حافظ قرآن پتر جیڑھا ماریا ہا، اوندی وجہ ہݨ سامݨے آئی ہے، او میں تہاکوں ݙسیساں اڄ وجہ کیا ہئی، ہک شرمناک وجہ ہئی اوندے پچھوں۔ اوندے علاوہ ہک لیسکو لاہور دا اے، جیویں تہاݙا میپکو اے ملتان دا نا، ادارہ بجلی دا تقسیم کار، اتھاں ہک دلچسپ کم کیتے ہک شہری نے، اوندے متعلق تہاکوں ݙسیساں۔ پہلے تساں دیرہ غازی خان آلیں کوں ہک مبارخی ݙیوݨی ہے۔ مبارخی اے ہے کہ ضمنی الیکشن تھئے ہن، اوندے وچ سردار محمود قادر خان لغاری صاحب نے ہیں وعدے دے اتے الیکشن لڑیا ہا کہ اساں ڈیرہ غازی خان دے وچ کینسر ہسپتال بݨویسوں۔ اچھا، او الیکشن جیت ڳئن خیر نال۔ محنتی آدمی ہے اور آنیسٹ آدمی ہے، ایندے وچ کوئی شک کائنی، کہیں کوں اختلاف تھی وی سڳدے، لیکن محمود قادر بحیثیت انسان بہت اچھا انسان ہے۔ اوں شودے محنت کیتی ہے، مٹی کٹی ہے سی، ہݨ دیرے غازی خان کوں کینسر ہسپتال مل ڳیا ہے۔ او یقین ہیں واسطے کہ ہیں بجٹ دے وچ کینسر دی ہسپتال دے واسطے ڈیرہ غازی خان وچ بݨاوݨ واسطے 15 ارب تے 21 کروڑ روپے the fund جیڑھا ہے او رکھیج ڳئے۔ ہݨ ایویں سمجھو اللہ دے حکم نال ہسپتال بݨ ویسی۔ اے ٻہوں وݙا مسئلہ ہا، ایندے توں مبارکباد ساری ڈیرہ غازی خان دی عوام کوں، ٻئے لوک اتھوں فائدہ چیسن ظاہر ہے۔ تے محمود قادر خان لغاری صاحب شکریہ تہاݙا۔ اوندے بعد او لڑدے پئے ہن اسمبلی دے وچ، میں تقریر ݙیہدا پیاں انہاں دی، غازی گھاٹ کوں آہدے پئے ہن کوئی ڈوئل بݨاؤ، کھلی پل ہووے، اتھاں ݙیہاڑا ݙیہاڑا ٹریفک جیڑھی او جام رہ ویندی ہے، سنگل پل ہے، کوئی ہک گاݙی ٹرک ڈھہہ پووے، کوئی مسئلہ تھی ونڄے تاں ٹریفک پوری بند تھی ویندی ہے۔ اوندے علاوہ کاشتکار دے واسطے ٻہوں ساریاں ڳالھیں کیتیاں نے، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے، حکومت کوں حیا ݙیوے، انہاں دی ڳالھ سݨن تے انہاں تے عمل درآمد کرن۔ میں ہݨ ڄلداں لیسکو والی ڳالھ والے پاسے۔ لیسکو جیویں تہاکوں ݙسیم بجلی دا لاہور دا تقسیم کار ادارہ ہے ہک، اتھاں کوئی تاراں ڈھلیاں ہن بجلی دیاں۔ او واپڈا کوں ݙسیندے رہ ڳن کہ یار اے تاراں ڈھلیاں تھیاں کھڑین، اے کہیں ویلے کوئی حادثہ تھی سڳدے، انہاں کوں ٹھیک کر ونڄو۔ او نہیں آئے۔ واپڈا دا تہاکوں پتہ تے ہے جیویں کم کریندن، ہا سئیں اندے پیوں، ہا سئیں آ ویسوں، جے تاݨی او لکشمی نہ ݙکھلاؤ انہیں کوں، اے کوئی کم کریندے کائنی ویسے۔ اچھا، ہیں ڈھل گھس دے وچ او اندھاریاں دی موسم تے ہے اڄ کل، مینہ شینہ اندا رہ ویندے۔ او شئیت تاراں جو ترٹین، او بیچارے تلے ݙو جانور ٻدھے کھڑن، مینہیں۔ او انہیں دے اتے آن ڈٹھن، او مینہیں مر پئن۔ اچھا، اوں شہری نے کیا کیتے؟ ٹریکٹر دے نال مینہیں کوں ٻدھ کریں لیسکو دے گیٹ دے اتے رکھ ڳئے۔ سویرے جو مارکا آئن دفتر، گیٹ کھولے نے، او مینہیں اڳوں لاتھیاں تھیاں دروازے دے اتے۔ ہݨ انہیں کوں گھلیسن کݙاہیں کریسن۔ میں آہداں کہ ہیں کنے بہتر احتجاج تھی نہ سڳدا ہا۔ ٻیا کوئی مطلب ہے، او کوئی کم کر ہی نہ سڳدا۔ زبردست آئیڈیا ہوندا، زبردست کم کیتے سی۔ انہیں دے منہ کوں ایویں داغی ملویسو نہ جے تاݨی، اے بالکل پھکے کائنی تھیندے۔ انہیں کوں آکھ آکھ تھک پو، کم نصیب دے اتے۔ انہیں نال ایویں حشر مشر کریسن لوگ، تے پچھے جیڑھا اے کجھ شاید بندے دے پتر بݨن۔ ہݨ میں ڄلداں او لیہ دی ڳالھ والے پاسے۔ لیہ کروڑ لعل عیسن دے وچ ہک جج صاحب دا اہل مد ہا۔ اوں پتر کوں بڑے شوق دے نال دین دی تعلیم ݙیوائی ہئی کہ بھئی حافظ قرآن بݨ ویسی، شاید کیتا سݨی ودا بھلی ہک حافظ جیڑھا ہے نا پورے گھر کوں جنت وچ گھن ویندے۔ او خرچ کیتے سی ٻال دے اتے، ٻال کوں پیسے شیسے ݙتن سی، ٻال حافظ قرآن بݨ ڳئے۔ لیکن 17 سال دی ہالی عمر ہاسی، ݙسیندے پئن ایف I R دے مطابق۔ اوں پیو کوں گولیاں مار کرائیں تے مار رکھے۔ ولا پولیس نال رل کریں ڳلویندا وی رہ ڳئے، جنازہ ہی پیو دا آپ پڑھائے سی۔ پچھے پولیس کوں تھوڑا جیہاں شک تھئے تے انویسٹیگیشن ہوں کنوں شروع کیتی نے۔ فون the record ݙٹھے نے، لوکیں دیاں گواہیاں پچھے نے۔ اوندے بعد انہیں کوں شک جیڑھا پئے تے جیڑھے ویلے تھپڑ مارے نے، اوں ویلے پچھے خان صاحب انہیں ݙس ݙتے۔ او ڳالھ اے ہے کہ ہک چھوہر ہا، چھوہر۔ اوندے نال اے خان یاری رکھی کھڑا ہا۔ تے غیر فطری فعل دا ظاہر ہے، اوں چسکا لڳا کھڑا ہا۔ او چھوہر غلطی ہا، تے علاقے والے لوگ، ہمسائے مہݨے ݙیندن کہ تیݙا پتر اے کینجھے کم کوں لڳا ودا ہے۔ او چھوار ہی اینجھے جیڑھے ہوندن، او بدنام تے ہوندن پئے، پتہ تے ہوندے، کوئی نشہ پتہ ہی شاید کریندا ہا، تے ایندے نال ہی رلیا ودا رہندا، ایندے پیسے پائی کھاندا، سارا کجھ کریندا ہا۔ ہک ریزن تے اے ہے کہ پیو جیڑھے پیسے شیسے ݙیندا ہا، انہاں دے متعلق پچھدا ہا، ولا ابا تیکوں جو مثال ہے، 10,000 کل توں ݙتا ہامی، او کیݙے خرچ کیتی؟ ہوں کوئی پتہ لڳدا ہا کہ بھلی کیݙے خرچ تھیندے پن پیسے، او پیو رکیندا ہا، یکا پچھ گچھ کریندا ہا، تہاکوں پچھلی ویڈیو وچ ݙسیا ہاسے۔ لیکن المناک ڳالھ ایہا ظاہر آ تھئی ہے کہ او غیر فطری فعل دے وچ ملوث ہا ہوں چھوار دے نال۔ ہوں چھوار کوں نہ چھوڑݨ چاہندا ہا، پیو دی قربانی ݙتی اس چا ہیں ڳالھ دے پچھوں۔ او ہک سیاݨے دی مثال بݨی ودی ہے کہ چوری دا ڳڑ جیڑھا ہوندے، او مٹھا ہوندے۔ ڳڑ تاں ویسے ہی مٹھا ہوندے، لیکن چوری جیڑھا چا ہوسی، او زیادہ مٹھا ہوسی۔ ہݨ جیڑھی جائز کم ہن، جیڑھیاں جائز چیزاں ہن، انہیں ݙو ویندے ہوئے ساکوں موت پوندی ہے۔ جیڑھے ہن غلط کم، مثال ہے، کہیں کوں نشہ لڳ ڳئے، او نشہ چھوڑ نہ سڳسی، نشہ اوندا سر کھا ویسی، او چھوڑ نہ سڳسی نشے کوں۔ ایویں جیڑھی جیڑھی چیز غلط ݙیکھو چا، او انسان جیڑھے ویلے پکڑ گھندے، او اوں پٹڑی توں مشکل نال لہندا رہندا ہے۔ ہݨ اوندے دماغ دے وچ ایجھڑی کوئی ڳالھ آ ڳئی ہے کہ پیو آکھے چا، ایں چھوار کنے پرہیز کر، ایں چھوار کنوں پریں تھی ونڄ، یاری سٹ گھت۔ اونکوں او چھوار چنڳا لڳدا پیا ہا، پیو چنڳا نہ لڳدا ہا، جئیں حافظ قرآن ہی بݨائے، جیڑھا خرچے ہی ݙیندا ہا، جیندا ناں ہی ہا، عزت دار پیو ہا، علاقے دے وچ دوستیاں ہن، ساکھ ہئی، اعتبار ہا۔ اوں پیو کوں داہ دے اتے لا ݙتے۔ اوں بیکار چھوار کوں جیڑھا ہے چھوڑݨ پسند نسی کیتا۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے، ایہا بیماری جیڑھی ہے ساݙے دیرہ غازی خان والے پاسے ہی ہے پئی، لیہ دیرہ ڈویژن ہکو تھی ویندے۔ اللہ تعالیٰ معاف کرے یار، اے کم جیڑھا ہے نا، ایندے راہ دے اتے قوماں برباد کر ݙتن۔ اللہ تبارک و تعالیٰ بس کالی کملی والے دے صدقے اساں کنے حال ہی نہیں پچھدا، نہ ساݙیاں شکلاں وڳڑیندے تے نہ ساݙے اتے عذاب آنیندے۔ بس اساں پچھے کھل کے کھیݙدے ودوں، ہر مکالا ملیندے ودوں، جیڑھا اساں کنوں ملیج سڳدے۔ اللہ تعالیٰ پناہ ݙیوے، اللہ تعالیٰ تہاݙی عزت، مال، شان، شرم دی خیر کرے، تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔